انج تمبیرا کس درائے تے بہن ڈہ دی رہی ہے ہر ازادار کو ہر ماتمی کو کربلا دا زوار بنا دعائیں بہن تو وڈی منگ دا بابا جی آمین سارے اکھائے مالک میں سمیت ہر ازادار کو تک موت نہ رہے مین جے تک و نگری نہ رہے کون جتا محمد دی دھی کھڑ کے 15 آزانہ سنیاں ہر ازادار کو ہر ماتمی کو ہر موالی کو کربلا اور شام دا زوار بنا مالک میرے بابا سید اصغر علی شاہ دے درجات بلند فرما کریم اللہ بانی مجلس دے جتنا رشتہ دار جان چھوڑ گئن چھوٹے وڈے درجات بلند فرما سر آدی مہدی بار میں لال دا ظہور فرما سرکار دے متھے لگن دے لائق بنا اللہم صلی اللہ محمد و آل محمد صلوات سارے پڑھو پاکاں دی ذات تے صلوات دا پڑھنا عظیم ثواب ہے اپنے آپ کو تھوڑا نہ سمجھو کافی توں زیادہ بیٹھے ہوئے بوازے بلند تر صلوات پڑھو اللہم صلی اللہ تمہارے سامنے کوئی ذاکر نہیں دعا گنن دی خاطر پاک مقدس مقام تے حاضر ہو گیا تمہارا مہمان ہے میرا پہلا ہی چانس ہے اس مقدس مقام تے بابا جی تعارف میرا ایو کو جے میں کوئی شے نہیں جنہ دا ذکر کریں نہ او کائنات دے وارث ہیں میری کوئی اوقات نہیں جنہ دا میں بابا جی ذکر کریں نہ کائنات انہ دی جتی دا صدقہ بنی ہے جتنا حکم دیتا نے اپنے ٹیم دے اندر بابا جی ڈیوٹی مکمل کرنا جاننا نہایت ہی توجہ چاہسا جتنا منٹ میں ڈیوٹی شبیر دے ماں بابا جی تھوڑی جی توجہ کرے سو میں اپنی مجلس دی ابتدا بابا جی 4 لینا تو شروع کرنا چاہنا میرے پاس لکھا ہے بابا جی اے اجازت بابا جی ذکر پاک شروع کر رہے ماں ہاتھ بد کے صحیح ہے یا کھول کریں ہوں دی بندگی سوچ فساد نہ گھات تھوڑا جا مزاج ملاؤ بابا جی زندگی ہوا ہے بابا جی ڈھے سارا مجمع ہے تو بابا جی مجلس اچھ بولن عبادت ہے جیڑی زبان حسین دی مجلس اچھ بولن دی ہے بابا جی ہوں قبر اچھ پریشان ہومنا ہی کہنی جدہ قبر اچھ ویسوں جیڑی زبان حسین دے ذکر اچھ بولن دی ہے اتھا جواب نڑے وڑا پوسی جدہ فرشتے آکے پچھ سین وات یا علی جواب دے سی یا علی دے 18 پوتر جواب دے سین یا علی یا علی یا نئی ہاتھ اچھے حیدری زندگی ہوئے بابا جی لالا محسوس نہ کریں دا تھوڑ جی میک دی آواز ابو ودھا جا مہرو لکھائے بابا جی ہاتھ بد کے سیئے یا کھول کریں اون دی بندگی سوچ فساد نہ گھات جیڑی موتے ملک ولا مارن سارے گالوے جو او جہداد نہ گھات میرے پاسے لکھائے جیڑا مار گئے جال گئے بے مول گئے جیندے کول نہیں تھے اون دی یاد نہ گھات تیرا اپنا مردہ ہے تیرے گھر وچ موئے حق بولی پائے صحیح سجدے کہندے نہیں تو پوچھ جیڑا شیعہ ہی نہیں ہاتھ کھولی پائے سارے بولو سارے بولو ابتدائے مجلس سے ہاتھ اجھے حیدری مدینے آلے بابا جی بڑے کریم اندھا رہے دی نیت رہے دے نصیحت نہیں رہے دے اے نہیں رہے دے بندہ امیر کتنا ہے بینک بیلنس کوٹھیاں کتنا ہے نا علی دی عزت دی قسم ہے تواری پیاری سونی چوپ دی قسم ہے بابا جی اگر نیت پسند آمنے رنگ دا کالے زبان اچھ لکنتے لوگ نفرت کریں دن محمد بھرا سریں دے ختم قرآن دا ثواب ختم قرآن دا ہاتھ اجھے حیدری زندگی اندراز بابا جی زندگی اندراز بڑی دعا مل گئی بابا جی آمان دا مقصد پورا ہو گیا لالے حکم لیتا ہے وعدہ وفا ہو گیا بابا جی اتھائیں بازے ہیک روبائی پڑھ دا ہوں دے بعد بابا جی سوڑا نیا قصیدہ پڑھ دا خیبر دا میدان 40 دی مہران دا وعدہ 39 دی مہران گزر گیا چل ویمہ دے اوپر کے ڈھلنا ہائی اللہ دے نبی بابا جی دو رکعت نماز پڑھی ڈٹھا آسمان آلے پاسے مالک اپنی مرضی نال نہیں تیدے آکھے با مطابق 40 دیں دا وعدہ کرائیں 39 دیں گزر گئیں چل ویمہ دیں اوبر کے ڈھل گیا تیرے بانے محمد دی بس ہوئے سی سیر چوائے جڑے بزرگ بیٹھے ہوئے بابا جی اللہ دی آواز یہ گبرانی پریشان نہ تھی سادو کوں جائیں سوال اک دی مدد کی تی ہے سادے علی کوں بابا جی نبی اعلان کی تے خیبر دے میدان ہے سلوات سارے پڑھو پاکاں دی ذات تے اولا اللہ بسم اللہ
اے اجازت سہی توجہ اے بابا جی محمد اعلان کیتا ہے جڑے حاضر بیٹھے ہو بابا جی جڑا بندہ میرے پاس رہتا بیٹھا ہے محمد اعلان کیتا ہے جڑا علی برادی احمد دی خبر سنے سی مو منگیا انعام دے سا بابا جی وڈے وڈے قادل لوگ کھڑے ہن کوئی سجے پاسے رہ دے علی ایتھوں آسی خوشخبری میں سنے سا انعام میں گنسا بھی آ دے علی ایتھوں آسی خوشخبری میں سنے سا انعام میں گنسا ایک بڈڑا جی ہاں صحابی بابا جی کمر جھکی ہوئی ہے دے آسمان والے پاسے کھڑا ہے ایک دوجے کو دیکھ کے دن جڈا بندہ 60 سال تو ٹپ ونے دماغ خراب تھی ویندے سا علی آونا ایڈو اے اے اوتے پیا رہ دے سر چوائے بابا تھوڑی جی دیر گزری اے بڈڑا ٹردو ہویا کول آئے آ کے دوے ہتھ قدمہ تے رکھے نے آدھے جنت لالچ نہیں جوان آنے جنت سردار میں گنانا سرندن مبارک ہو ویو علی آگئے صدقے صدقے ہاتھ اچھے حلالی موالی حیدری مبارک ہو وی او علی آگئے بابا جی میں مار کا کٹریاں نہ دیکھ کے آدم سے ہی بڑھڑائے کوئی تارا ڈٹھا ہو سیس آنکھ بٹے گئی ہو سی سرکار فرمیندے میرے دیکھو تارا کم ہی ہے علی حاکم ہے اے آدھے کیا ڈٹھائی اے آدھے میں ڈٹھے ایک نور دا ممبر ہے جے کو مروا ریگ دے تارا بڑا میکھا لگے ہیں آدھے جے سونا جوان سوار ہے ذوالفقار پاسے دے نالے ترہ فلک دے نال ٹکر آنا کھانے کہیں کہیں ویلے متھے دے ہاتھ مرین دے نور دی لائٹ اسمان دے نال ٹکر کھان دیئے اس رتبے دے مالک تسا ڈوو تو اکھیں دے سامنے موجود ہے غیبہ دے چاوانا لا موجود نہیں گھبرا نہ ہو علی آگئے یا علی یا علی یا علی یا علی بڑی دعا مل گئی بابا جی گھبرانا او علی آگئے بابا جی ویر نے ویر کو ہاں نہ لایا بھرا نے بھرا کو ہاں نہ لایا او علی ابو ذر کمبر دا منڈا حلا کیا دے نیتا دیئے نبی اے علی اے آج دا سائن دے چو محمد کیڑا ہے علی کیڑا ہے مار کا ٹور دے بابا جی کمبر دے کول ہیں محمد اعلان کی تیرات دور دا سفر ہے ایڈا سفر کر کے پہنچے کیویں ہی وے سر جوائے بابا جی ایڈا سفر کر کے پہنچے کیویں ہی وے سرکار انہاں دے پاسے دے کیا دے کھڑن ہے ذل جلال کمال بھرے کیا پاک وجود ہے در وچ دل دلتے ہیں اسوار تھی آ امداد نبی سرور وچ گھوڑا ناز کریں دا آوے تھی مامور امر وچ تازی دی رفتار کنو ہی گردش دور دا ہر وچ آدھے کمبر یک دنیا وچ تھی گئی گزر نظر وچ ایڈی دیر ملوم تھی آئیں دور دراز سفر وچ پچھلے سمف مدینے ہیں نگلے در خیبر وچ یا علی یا علی یا علی یا علی زندگی ہوئے بابا جی بلکل راضی کھڑا بس دے رہو تو ارے پتران دے شاہ رومن بابا جی اے اجازت بابا جی قصیدہ پڑھ دے ہیں قصیدہ بابا جی جناب عباس دا علمہ علی سرکار دا بلکل نمہ قصیدہ تے سونا جی مازو بابا جی چار شبان صبح دا ٹائم پاکن دی پاک دے ہی ٹور دیو علی بادشاہ دے کو لئیے شہنشاہ مبارک کو بھی بچڑا دنیا دے آئے توجہ کرائے بابا جی سرکار فرمیندے نگے ہیں انہا پتران دا پیوہاں جڑے جنت دے سردار ہیں لالا عمران جڑنا کسنا انہا پتران دا پیوہاں جڑے جنت دے سردار ہیں سیر چوائے بابا جی دکھائے میرے پاس ہیں آدھی آئی دے وچ کوئی شک ہی نہیں مولا میں آئی کیوں ہاں سرکار فرمیندن کیوں آئی ہیں آدھی کھڑی ہے مولا میں آئی واسطے ہاں میں سنے جڑا تو سا دنیا تے آئے ہاوے تو سا بدنا ناوے بدھن دے دے مولا تیری عزت دی قسم ہے ای کوئی ست ست دائیاں بدھن دے نا بدھنا اے نہیں بدھن دے دا شہنشاہی میں ٹر پہ سامنے آ کیا دیکھنن یہ کون آیا ہے آج گھر میں علی بھی خود مسکرا رہے ہیں ضرور اس کو علم ملے گا ابھی سے تیور بتا رہے ہیں حسین جھولے میں جب بھی سوتے ملک جھولاتے تھے آ کے جھولا یہ کون آرام کر رہا ہے حسین ڈوری ہلا رہے ہیں زندگی عمر بابا جی بس دے رہا ہوں جناب عباس بابا جی دنیا تھی آیا بینی بیناما چاہیا ہاں دے نال لایا سارے بنو حاشم بابا جی جناب عباس نال بہوں پیار کرنے ہاں بابا جی جناب غازی نال بڑا پیار ہائی اور میرے سامنے چاندہ بچپن ہے جناب عباس کہندے نال پیار کرنے ہاں تو جو اے بابا جی لالا دعا کرے سو سونا جیاں قصیدہ ہے میرا دل چاندہ ہے داراں کو سونا جیاں قصیدہ جناب عباس دا سنا رہے ہاں بابا جی
سارے بنو هاشم جناب عباس کو پیار کرندن جناب عباس بابا جی کے کو پیار کرندن ہاں قصیدہ پڑھنا حلال موالی ہا تجھے حیدری غازی کو پیار ہے تا وفا مان دے نال ہا غازی کو پیار ہے تا وفا مان دے نال ہا غازی کو پیار ہے تا وفا مان دے نال بابا جی یوں کی ہوا ہے بابا جی میرا پہلا چانس سے میں دعا گھنڑا ہوں بابا جی ماشاءاللہ تو سب سونا پہ سن دے وے تو ہری زندگی ہو وے حلال موالی حد جے حیدری غازی کو پیار ہا تا وفا باندھ نال ہا کو پیار ہا تا بابا جی وفا باندھ نال ہا تا وفا جیڑا بندا جناب عباس کوئی تو منندا سر چاوے فرد ثانی پڑھدا میرے پاس ری کہے بابا جی هذا جو هذا جو هذا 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 بابا جی جناب عباس دے علم طلبے دے حاضر اپ کہندے ہیں او بندہ سر چاوے دیکھے میرے پاس بابا جی کہہ رہا تھی قیمت دا شعر پڑھا لگا علم دے اچھا واں دے نال ہا رشتہ بڑا علم دے اچھا واں دے نال ہا سر دل دیا سہاوے کوئی جو عباس ہوے سر دل دیا سہاوے کوئی جو عباس ہوے بھیڑے بیرا و منگیا جو چاہ جو غازی دے مرید اچھے حیدری بینے بیرا بھمگیا جو چاہاں دے نالا میں اپنے بزرگوں کو دعا گھنگا جیڑا بندہ آج تک مجلس سچ بولا ہی نہیں وہ بندہ سر چاوے میرے پاس سے رکھے بھمگیا جو چاہاں دے نالا جناب عباس دی بابا جی عزت پڑھا لگا بینے بیرا بھمگیا جو چاہاں دے نالا لجبال غازی کیتے بابا جی حسین دے ذکر جایا بیچا ہے یہ ہے دی سونا جی شیر بابا جی سارا مجمع اٹھ کے داد دے وے داد تھوڑی شیر دا وزن بڑا زیادہ بابا جی یہ ہے حسین دکھے میرے پاس ہے جو سیدہ دے دعا واند نال ہا ساجد جو سارے لگ دل چل نال جیوے دار ساجد جو سارے لگ دل چل نال جیوے دار اج سارا لگ دا سارے بولو سارے بولو حیدری مل گیا ہوا ہے بابا جی بس دے رہو بابا جی مل گیا ہوا ہے تمہاری سجادہ تو بے دا ہکو شیر بابا جی بزرگان دی یاد دا انہیں بعد بالکل تھوڑے جائیں ٹائم میں ایک جادو وین اپنے عزت طلب بھراغ ممبر پاک دے ہوں اے اجازت پڑھو بابا جی سلواتی میں پڑھو جی میں گھرانہ لائے کے سلوات ها
زندگی وائے نہیں بابا جی حلالی موالی ہاتھو چے حیدری اے اجازت بابا جی بزرگان دا ایک شعر پڑھنا چاہنا زندگی اندر راز ہاتھو چے حیدری رب سادات دیشان وادھائی ہے چوکے گھٹے لے شرم چاکر رب سادات دیشان وادھائی ہے چوکے گھٹے لے شرم چاکر رب سادات دیشان وادھائی ہے چوکے گھٹے لے شرم چاکر رب سارے سارے ہاتھ اچھے حیدری زندگی اندراز عدل دا ملا ہے نکاری سچ نئے آدھا کہیں ہی بیماری ہرنے چلنے زارا زارے ہرنے چلنے زارا زارے ہرنے چلنے مسجد پاک دے اندروں بہ گئے مسجد پاک دے اندروں بہ گئے گڑ مارے لے شرم چاکے اجان تارے باغ میں لگ دے چار لوگے لے شرم چاکے ستواری زندگی ہوئے بس دے رہو ملکل تھوڑا جیاں باقی پڑھنا ہے بس دا ہی تا جاگ تو سوڑا اجڑے تا بابا جی کبرہ نال کبرہ نہیں ملیاں اس دو وین پڑھ دا غریبہ نے غربت دے بابا جی ساری دیمار فضائل علی محمد تھیندہ رہ بنیے او بھی راضی نہیں ہونی جیڑی شاہوں مچو سفر کران دیئے او بی بی راضی نہیں ہونی جڑی مکیاں چھوڑ کے ٹوران دیئے آئی تا سارے بندے مکان دی خاطر بیٹھے بابا جی بابا جی ہر زمانے اندہ دستور ہے اگر کوئی کہیں دا مر بنجے ایک گلتے ڈوویں بابا جی اندے بعد جڑا اندہ وارث بچ بنجے مسلمانوں کو بابا جی پاک بدویندن کربلا دے میدان اچھ بچہ تا کوئی نہا صف بھیراوان دی ماری گئی بابا جی جناب سجاد کو مسلمانہ نیڑی پاگ بدوئی ہے مزورگ زاکر بابا جی میں پڑھ دے رانے آن پاگ پیو دے بعد یتیمی دی سجاد سجا کے شام ٹورے تاریخ اج پاگ دا وزن بھی ہے جیڑی سید چاہ کے شام ٹورے آدھے رانے آن کچھ والہن گل وچ ڈھیر جو ہائی کچھ باکر چاہ کے شام ٹورے جیڑی پیو دے سینے سمدھی ہائی اندھے ہاتھ بدوا کے شام ٹورے چچا جی کر بل تو گھن کے شام دھونی این حد تائیں وقت ستیندہ گئے جیڑا موری اٹھ تو بال جھنے او کو پچھلا اٹھ لتڑیندہ صدقے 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 آئے تا مکان دکھا تر بیٹھے وے جیڑا موری اٹھ تو بال جھنے او کو پچھلا اٹھ سن دے پیا وے انہیں میرا بھرا پڑھدا پیا ہائی اوکی جان چاڑیے سے لی اکبر دی بابا جی بزرگاں واسطے جملہ پڑھ دیں جڑے چٹی ڈاڑی یلے بزرگ بیٹھے ہوئے بابا جی نجمیہ شہر دے باروں ہک رات دا قیام کی تدھی علی دی بابا جی مغرب اور عشاء دی نماز پڑھیئے تیری عزت دی قسم ججا جی اجا مسلح تے بہک کے نماز پڑھ دی پئی آئی این محلے اچھو تبل وجن شادی آنے وجن اے چٹی ڈاڑی یلے بزرگ سمجھ سو بھئی تبل کیا ہان بابا جی شادی آنے کیا ہان چاچا جی سنے ہر کہیں علی دی عزت دی قسم جی میں علی دی سنے نہیں میں کہیں نہیں سنے بابا جی اکل مار کے آدھی اما میرے قریبا پاکن دی پاک دی چچا کو لئی
بیبی ٹھڈا صاحب ہر کے آدھی اماں وانی محلے چ لگی وان وان کے محلے چ پتہ کر آئی محلے دا سردار کون ہے جدا سردار دا پتہ لگ ونی وات پتہ کریں خوشیاں کہندے گھرن جدا خوشیاں دا پتہ لگ ونی ونی منت کر کے آکھیں آج دی رات باند چا کرو کل اساں ٹر ویسوں تو کو دعا کرے سوں بابا جی پاکاں دی پاک دئی ٹر پئی ایویں گلی دا موڑ گٹے سامنے ڈٹھے سے ایک بندہ پیاں نہائی ہولے ہولے پوچھدی بیٹھی ہے بندہ خدا ای محلے دا سردار کون ہے تھکڑا نہیں بابا جی نہیں آدھے حسین بندہ دیکھ کے آدھے ای محلے دا سردار ہے سال مومن بابا جی لفظ سے مومن دا نہ آئے دکھ ود گئے روندی روندی مٹی تے بہ گئی ہے ٹڈا سا بھر کے آدھیے اے مومن ایکو پتہ کہ نہیں جو اکبر زین تو لہ گئے صدقے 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 ایکو پتہ کہ نہیں جو قاسم جیندا ہے تے لاش تے گھوڑے او ماتمی عزادار بابا دکھ ود گئے ہولے ہولے آدھی بیٹھی اللہ دے نام تے رسا میرا حال آندا ویندا اے اے خوشیاں کہندے گھر ہیں آواز پئی آندی اے خوشیاں ای سالے مومن دے گھر ہیں چاچا جی دروازہ پوچھس دروازے تے آ کھڑی اے دستک دے کے آدھی کھڑی اے اے اجازت اندر لنگاواں جڑے قدیمان عزادار بیٹھے وے سالے مومن دی بابا جی گھر والی بیٹھی اے خوشی اچ بانی گوا دیے وائن دروازے تے کوئی سوال ہی آیا کھڑے این خوشی دے صدقے اتنا دے جو کہیں تے سوال نہ کرے این دی بانی چچا کوئی شہ چاہ کے ٹوری میری سین دے کو لا کھڑی دے ون دا ارادہ کیتس میری سین ٹھڈا سا بھر کے آ دیے میں ڈو دیکھ میں منگن والے خاندان چنا صدقے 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 تیرے دل دا درد ہے بابا میری جو نوکری ہے بابا ہزار دفعہ میں منگن والے خاندان چو نا بی بی منگتی نے تا آئی کیوں ہے بی بی آدھی کھڑی اجازت دے میں اندر لنگا ماں بابا جی سالے مومن دی گھر والی دے کے آدھی تیدا چہرہ ہے موت ماریاں دا میری سردار زادی بیٹھی ہے خوشی اچ متن تو اندر آویں ساری خوشی غمی اچ تبدیل تھی ونجے رو رو کے آدھی کھڑی ہے میرا میلا چولا نہ دیکھ جدا میں وسدی ہم میرے دروازے تے محمد کھڑ ویندا جدا میں وسدی ہم جبریل اجازتا صدقے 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 جدا میں وسدی ہم جبریل اجازتا گندا آئی یہ جملے بابا جی سالے مومن دی گھر والی سنے آدھی ایک آمن دے او تا ایک گھر ہا جتھا محمد رک ویندا ہا رب جانے بی بی کون ہے ساکو کیا آدھی چاچا جن چٹی داڑی والے بیٹھے وی میں پہلا قدم پھلاں تے لکیس یا قاسم دا لانا یاد آئے سیج دو ڈٹھے سی یا علی اکبر دی جوانی یاد آئیے روندی اٹھدی باندی سالے مومن دی گھر والی دے کو لاو کے مٹی تے بہ گئی اولے اولے آدھی بیٹی ہے سالے مومن دی گھر والی منت کرے نیا اسا تواڈے مہمان آئے آج دی رات خوشیاں بند جگرو کل اسا ٹر ویسو تو کو دعا کرے سو بابا جی ماتمی کیڑا ہے جندا سینے تے ہاتھ نہ آوے سالے مومن دی گھر والی دے دکھ بابا جی ود گئے ایندے پاسے دیکھ کے آدھی ہے جڑے انداز ہے سوال کی تئی آج میں پوتر کو سیرے پیندی پیو وہا تروڑ چھوڑا ہا بی بی آدھی ہے پوتر کو لو واد خوشی ہے آدھی ہے مئی تو جان دی نے سادہ پی رہی جدا نام حسین ہے آج ہوندہ واد آئے جو میں اکبر دی جانج گھنا سا آدھی ہے میں جو ریکھ میں اکبر دی جان دا انتظار پی کرے دیا چاچا سر دیوال کھول گئے کربلا لے پاسے مو کر کے آدھی ہے اکبر آ جانی رہا پہ دے دینی صدقے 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 اکبر آ جانی رہا پہ دے دینی بابا جی اتنا تو ہی نٹھنے ختم مجلس سالے مومن نے گرے بان چاہ کے سرج کھا کے آدھا ودے میرا گھر اجاڑ دو میرے گھر کو بھالا دو میں وسدے جاگے ججڑ گیا اندی گھر آلے دیا اجتا اکبر دی جن جامنی آئی آدھے نوکران کو نال لا کے راہتے وان کھڑا میں ڈٹا ہے کافلے جڑا اجڑ کے آ گیا رو رو کے آدھے میں ڈٹا ہے موری سانگ دیکھ سارے جڑا سوڑا قرآن آندا پڑھدا میں سانگ ہلا کے آ گیا ارے قرآن پڑھنا لا کتھو دا وس دے آواز پہ آنی آئی میں رو دیکھ میں اکبر دا بابا آدھے جانتے لوٹ پائے گئی علی دی دھی قیدن ہو کے شہر دے باروں بابا جی جیولے پتہ لگ گئے نا
بھئی علی دی دھی سادی مہمان نے شہر دے باہروں آ گئی ہے ایتھے بابا جی بزرگاں دے رنگ جی کو وین پڑھدا وین سمجھ آ گیا بابا جی اگاں پڑھن دی لوڑ ہی نہیں بانیاں کو نال لایا آپ تور پئی بزرگ زاکری میں پڑھدے رہندے ہیں سب توں پہلے چاچا اون سانگ دے تلے آئیے جیڑا نانے دیاں شکلا نیندا جے کو ماں اوکھا برکی ہیں جی پلیندی رہی ہے او سانگ دے تلے آئی پردہ داران دے دکھ بابا جی ود گئے سانگ پکڑی نے سانگ ہلائی نے وین کر کے آ دیے اے سر کہندا اے سانگ اُتے جیندی ہوئے مسلا ماتم تیرے مذہب جے جی بابا جی بابا میری نوکری ہے ہزار دفعہ جدی جوان اولاد ہے وادیاں باندیاں مٹی تے چاچا بہ گئی ہیں اچا ویڑ کر کے آ دے سر کہندا اے سانگ اُتے جدی ہوئے مسلا دے پئی ہے ہو بابا جی بابا میری نوکری ہے ہزار دفعہ وعدہ صاحب اوئے کو صدا دے مار گئی ہو سی جی بابا تیرے دل دی حسرت ہزار دفعہ میری جو نوکری ہے وعدہ صاحب اوئے کو صدا دے بابا جی ہکو وین پردا جیڑا بندہ ہن تک نہیں رلا بابا جی علی دی عزت دی قسم اے جا پردہ دار تے بابا جی وین مکے نہ ہیں کانڈا لے پاسو مٹی تو آواز پئی آندی اے جیندی تازہ داڑھی لاندی پئی اے میرے اوئے کو